آ. منهنجي گهر جي هن اڱڻ جي نم پوڙهي ٿي وئي آ. منهنجون جيسان هيڪلائين ۾ هيون ڳالهيون سليل. عمر منهنجيء سان وڌي هئي، لمحو لمحو جوان ٿي هئي. عمر منهنجيء سان وڌي هئي، لمحو لمحو جوان ٿي هئي. بارشون پونديون هيون، مون سان گڏجي مينهن ۾ ڀڄندي هئي. بارشون پونديون هيون، مون سان گڏجي مينهن ۾ ڀڄندي هئي. پوء هوا جي زور تي هوء ٽاريون هئي ائين ڇنڊيندي، جيئن ڪا وينگس وار پنهنجا پئي ڇنڊي. نم جي تنهن ٻور جي ياد ٿي خوشبو اچي، ڳوٺ کي هڏڪي لڳي ٿي. منهنجي گهر جي در اڳيان جو پيچرو ويندو هيو بلڪل سڌو. منهنجي گهر جي در اڳيان جو پيچرو ويندو هيو بلڪل سڌو ڳوٺ جي هن چوڪ تي جت هو کڙو پوڙهو پپل جو وڻ صفا درويش وانگي ٿي لڳو. ڳوٺ جي هن چوڪ تي جت هو کڙو پوڙهو پپل جو وڻ صفا درويش وانگي ٿي لڳو ۽ انهيء جي ڇانو ۾ هڪ کوهه هو اونهو ڦٽل. ڪيتريون جهاتيون وڌيون ان کوهه ۾ ۽ ڪيترا ها سڏ ڪيا. ڪيتريون جهاتيون وڌيون ان کوهه ۾ ۽ ڪيترا ها سڏ ڪيا ها انهيء ئي کوهه ۾ ۽ پپل جي روح ۾ آواز منهنجي جا پڙاڏا اڄ به ٿا گونجن پيا. ڳوٺ کي هڏڪي لڳي ٿي. مان تصور ۾ اهي ئي ڳاڙهيون ماڙيون پسان ٿي ڳوٺ جون، جن جي پيڙهين ۾ هئي، جن جي پيڙهين ۾ هئي منهنجي پيڙهين جي دفن تاريخ ٿيل. ڳاٽ جن جا آسمان کان ڀي گهڻا اوچا هيا. ڳاٽ جن جا آسمان کان ڀي گهڻا اوچا هئا. خيال منهنجي جا ڪبوتر اوچتو ڀڙڪو ڏئي اڏري وڃي ڳوٺ جي ان هيکلي سنسان ميخاني جي ڇن تي ماٺ ٿي ويهي رهن ٿا. جنهن جي جهوني جهوپڙي ۾ ڄڻ ته هڪ صوفيء جو روح هو قيد ٿيل. جنهن جي جهوني جهوپڙي ۾ ڄڻ ته هڪ صوفيء جو روح هو قيد ٿيل، روح جيڪو لاحدون اڪري ويو. مان خيالن کي حوالن سان ائين اڻندي رهان ٿي، ڳوٺ کي هڏڪي لڳي ٿي. ڳوٺ منهنجو آرسي بڻجي وڃي ٿو. ڳوٺ منهنجو آرسي بڻجي وڃي ٿو، جنهن ۾ ماضيء جا سمورا عڪس توڙي اولڙا پسندي رهان ٿي، ياد ۾ لڙهندي رهان ٿي. جنهن جون ٻانهون اڄ به مون لئه هن پناهون. جنهن جون ٻانهون اڄ به مون لئه هن پناهون، مان پري هت شهر جي هن شور ۾، سار ۾ ويڙهي وتان ٿي، ياد ٻارو تڻ ڪيان ٿي. ڳوٺ کي هڏڪي لڳي ٿي، ڳوٺ کي هڏڪي لڳي ٿي. مهرباني.